سلسته دما دكتور أحمد سالم نمولو أفريقيا أفريقيا أمباسادرات زعما قتشت إرتران إثيوبيان حبريتاوي مدرخ نيرو يهب نيرو عديمو ساعة سلسته أبت مدرخ ناي حبريتاوي ناي كت مدرخ زيكونا ناي حبريتاوي من لغاتو نكلهم أمباسادرات يقدم ناي أويو أمباسادرات اللي يوزعتم بغير ما كلهم أوزعوا ناي أويو أمباسادرات اللي عديمو كلنا ناي أويو مبر ناي إثيوبيا أمباسادرات اللي يكون ስለዚህ አቡ ዝርከብ ሰብሉን ተስተረخبه መሊሱነቲ ሕጊ احنا نتقص ዘለና ዘትርሪው አቡ እቲ ሓበሬታ ምስተወደ ኣነ ከም ሓበሬታ ኢለ ንኩሎም አቡ ኣምባሳደራት ስለ መሳርሕተይኩም ነዊሕ ዓመታት ንሳኹም ሰሪሐ እዚ ድማ ሎሚ ኣብ ነፍሰይ ፍጸማሎ ጽባሕን ኩልኩምን ናይ ሰለስቲኡ ወኪላት ኢኹም ኣምባሳደራት ናይ ኢትዮጵያ ኢኹም ኣምባሳደራት ናይ ኢሲኤ ኢኹም ኣምባሳደራት ናይ ኦዩ ኢኹም أنا منجست إثيوبيا كاب 24 ساعة كتوصي له أنا جنزب كنا حيكون مخنياتو أمباسادرنا أو إيه بزح الجزون كنا كم زي كنا كبر رفتو ناتكم نزكنا تات كتريون كتمتون قال يترف تعديدون قبل عليه تفصيل له مفر راحات تمفر راح نقوا قصن حلو مخدي أنا حجب زعبان أي أنا كونفنشن ناي هيد كوارتر ناي مدبر ناي أو إيون توعلات أمونغو أو إيون إثيوبيا زلوا التحسن زلوا بزعبان زل قليلا دكتور سالم وطبقاتنا حيزم ولا وزو قداي طبقاتنا كريو يوم زبل يبو من نيجيريا أمباسادر يدو موسى إحنا زين هاي ترى إثيوبيا قداي كله معرفي زين زل عن زلوا ناي متكل ناي حق حتى سلازقنا تهم نعناون صباح كقات من الناس سلازق الكم زعينات كونتات تهم ناي أو ناي حق أما خرتين هذا قداي انتظروا مخناتهم كلها ناون أبز توكلنا هنا زبل كستايو بحاتيرو تناي حقاوي مداعت تلاحيلو أنا ون نالباش أبز كتقصى زدلي كالئيتي أب جزء منجستو هاي لماريام تونيزيا إثيوبيان دبلوماسياوي زمدنا يقرص بمولو بسنكي إرترا تونيزيا مركز توسد إرترا ناسنت كتقف على مسبلت بعد منجستو أنصر تيروم سجون توسدو دبلوماسياوي زمدنا نناي تونيزيا امباسي جن أيوة صوّن بناي أو منجستو قات تي تايم موقف بحال بزخونة مجلسي ناي شفتا منجست زبحال إذا كابو زتحت قوينهم ناي شفتا منجست قوينهم مالتيو إتي ناي تونيزيا أمباسادر ستيل سني خنيروهم سلازي أب UN الحبورات منجستاتون أب كم تعنت وجه جلس قوان دحر خيركا ناي تهيد كوارتر كاب نيويورك كيوصو يخلكلوتهم ناي كيوبا ناي إيراب إذا يوم إثيوبيا نابت ما بايلاترال تاوي كاب أديس أبا يتوسع كلو ناي جن كاب أو إيو إرترا أيتو كلن كلو مسلو ما يكونن بهذا عينة تتدراربنا ناي جزء سلازة حصرا ناب ECA أيكركون بتصبحيتون كم تدخلتوا ساعات حصيريو بتصبحيتو من تهديبنا كاب تيكيتات من دلات معناته جيو ساعات زغورو يفلتن زبل تجيا كندالو ناب نيروبي زوج نا ثلاث عشرة خلته سمع 10 يوم سايلو مني 13 خلته نيروبي رغبنا تيكيت السو دينا زي مستفلتنا تحقون انتايبل كنا وحال كما عدت تحت تخاب دبلوماسيا وحنجي شعان دبداب صحيفة بنقوء نابو وصاي قدام المستري سديدة مالتيو كنا وحال لنا إلى أسبت زبالكم مني عسرتك وزيس لزيك إل بعسرتك للتخونا اللي يزبل دبداب صحيفة بتي ناتي مكتل صالح عمر بو سديدنا أنا بقطع ناب دكتور سالم كيدي بتي مسألة قطرة ناب تسمحيتو أب دكتور سالم مستراخبنا فجيمهم أبيومني زناي وعلاتون على إلهم نيره إحنا كو إرترا أي توكل يكون عند بلزلنا زبل شتارا أمسيهم إرترا توكل تخيليا تبيت صحفتهم كهلو خيليو سلازي كما أمباسادر تراين أنا سوون زبل
إذا ما لسخا قبول يكون ليه مهنياتهم تي هنسا يكون نقوزن كساس ودي سبيزن كساس ስለዚህ ነታ አምባሳደር እንደሕረሰዊጎም ከመጌሩ ይኩን ከለት ተሃገር ዝብላም አምጽሉ ኖ ካልኡ ኮ ስደድ ከአልዩ ገለመለ ይሉኒ ካልኡን መስተደዱ በጽብሒቶን ልክ እዚያ ተብላ ሕጊ እዚኦም ስቆይሎም ሕግታት ስለጽሕሱ ከምዚ አገሮም ከምጽዋዮም ዝብል ርኢቶ ሂበ በቪያና ኮንቬንሽንና ነውጾ ዘለና ዝብል ክስታን በቪያና ኮንቬንሽን ምናልባሽ ተፋላለየ መጽሐፍና ንብብ ድሕሪ ኮይና أنا إذا دقاق معي دحر حجون كدقاق بزخونة مدرخ فيانا كونفنشن نصر بروي ولا حنتي زماتي كستايا بلون فيانا كونفنشن يكون أنزا سقووني بويانا كونفنشن وينا مقالا كونفنشن يجب معنا وهناتهم بفيانا كونفنشن بكل منفسون سبيريتون بملؤه تشعت ورحملؤ تحسهم مرم نتصراتي هذا عدي هذا أمباسادر زمت وكيل سروحه بقبوخ كايد تطح بايتها تفترلون كاب سقط وصاي كسرحن يتكبر الله يقول بيانا كونش انكتا خمسلا تاع بتغرينا ترغميا from any pressure from any intimidation كبر خمس خسرح الله يعتمد ስለዚህ እዚ ግን የታግርጭት መንወርትራን ካብ ትጅመር ተሽዓተ ወርሒ ጥሒሶማ በቀዳምነት ነቶም ናተይ ናይ ዲፕሎማሲ አባላት ዝነበሩ አውሽጤ 48 ሰዓት ቆጽ ኢሎም ሁሉ በጀካ ንስኻን ክልተሰብን ዝተርፈለ እዚ ነፍሱ ጸቅጥ ገብሩልካ ማለት ስለዚህ ነታቢያናው በዘይ ጸቅጥ ክሰርሐለው ዝባል ኣብ ጸቅጥ እቲኦም ማለት ጥሒሶማ ካብኡ ነዚኦም ተብተቢልና ውጪና ክልተሰቡን እንደገና ሽማት መስሃብናዮም ንኩሎም ነጽጎም ክስቶ መተካታ አይንደሎን ሰዓታት አኺላ ከይዶም እትካልአይ ናተይ ሽም ዝሃብኩም ሳሊሕ ዑመር ሽዑ ኣብ ዋጋዱጉ ነይሩ ናይ ውድብ ሓድነት ኣፍሪካ ሰሚት ነይሩ ኣብኡ ነይሩ ስለዚህ ስጋዕ እሱ ዝመጽእ በይነይ ተሪፈ ማለት እዩ እዚ ጥራይ ኣይኮነን ብጽቢሒቱ እዚኦም እነዚኦም ዲፕሎማት ኣብ ውሽጢ 48 ሰዓት ምስ ሰጎግቦም ሎካል ስታፍ ዝበሃሉ ኣለው ወይም ኣብኡ ኣብ ተዓዲ ትቆፅሮም ሰራሕተኛታት እዚኦም ድማ ሎካል ስታፍ ዝበሃሉ ከም አውቲስታ ጸሓፊት ካሽር ገለ ዝርዝር በቃ እዚ ብዙሕ ናይ ምምሕዳር ስራሕት ሰርኩልካ ትቆፅሪ ኢኻ መብዛሕትኡ ግዜ ኣይትስድድን ኢኻ ዝኾነ ነዚኦምን ብጽቢሒቱ በብሓደ እንተ ንስራሕ ክመፁ ካብታ ካንሸሎ እንተ ካብ ስራሕ ክወፁ ከሎ ካብ ካንሸሎ ወፃኢ ካብ ገዝኦም ለይቲ ፍርቂ ለይቲ እንዳ በብሓደ ኣልዒሎም ኣብ ኣውቶቡስ ፂዒኖም ናብ ኤርትራ ስግኦም ዘገርመካ እዚኦም ኩሎም ዜጋታት ኢትዮጵያ እዮም بتولد يوم إحترا سلازي أبلوكال ستاف دما كم زجيرهم كجبرو خلو سقطي نبال حج أمريكا مش أمريكا عند حتى بقى يسوون بتلوكال ستاف زبحة وين كاب تحدث قدرون نام أمريكا يسوقوا مالتي نزو كله جيرهم عندنا بسقطة أشياء من مالتي إذا ترى يكونن نبتي ناتي هيوتن ناي صالح هيوتن نمدحرة أسران 4 ساعات ملو مكتتال جيرون مكتتال مساي 4 مكان انت واحد كلتا سغ 4 سب سكيورتي زلوا مالتي 4 مكان عجينن زختلا بسرعه بقى بسرعه تختلاها حدا معلتا يوسدنا كنفلطو اما مጨረሻ ታርጋታት ተቀይሩ ታርጋታቶም ይፈዩ በባህደ ስጋ 14 ታርጋ በጽሕናና ስለዚህ እዚኦም ሰባት 14 ሰዓት ኣብዝቆነ ቦታ ተኸይድ ولاندا أتيخا ولاندا ريستوران أتيخا سدياس يجيبهم كباخا في التكيلهم كوفيلهم الرئيس الذي إذن نفسنا فيانا كونفنشن سقط مالته كاب سقط وسائق سرح له ونزبل اليوم كابزو تحسبه تشعت ورحيهم الله الذي بخمس عينات زاربو بفيانا كونفنشن نازبلو عندنا كدغما بناي وياني ويناي مقالة كونفنشن بس فيانا كونفنشن تحسن الرأي أمباسادر جرما نالباش متي بتصاميتات كم زبركاي بزح خونجن كيدو أمود أتانتاي متصح تزل على كل هذا انت ايتي التحساس بقى انا زي ابي اثيوبيا زلو سرعات انت ايتي كم انت اذنك زلو زخلو اريتراويان مسواك نايدو قداي ملعاد كم زينات كان زخونا ناي حقاوي ناي اهبراوي حقاوي بقو شلالي الحمد لله كامل اندار
أزيس كم من تأي تتحسس بس تأي نزخل زلفا زلولكا أو إثيوبيا سلزنا بركان بعد صالي مسلم وسل ترخص زلنا بركان انتأي وزرقي كم من تأي سبقس الله هم من تأي نكرا لون نحلي الناس بخمي نقطع على له صبغت حتى كدم زي أنا أتكحتو من لا شيء أبتناي متحس حقتنا عالم قرب كوس غلا أنتي أقداسي تنسترسأت من تبلا لحري مستنا دكتور سالم مزرر أبنا هاي كألني لومني فتشمو ما يكونني لومني مش بالو بأري شعور أرجع ساعات فرق ما عيت خوين كل ساعات ينتريفن عن مالك شوكوز بأري كل ساعات سلزلواني نتاعك ببري زبل حتى تعتمد لنا وسائل كداتهم كمت في السخل إذا حتتكو بيلوم ناي سعودي إير الله ساعات سلسته بقى أنا جدا وصلوا زبل ممرحنتيو كابول علن تحتن تبتبلنا وانزين دقنا دقيقة كل شيء عزب لها كمسجلوز دلي ناي سعودي أمباسادر أبوش تحسد تدا فيزا هيبنا تكيتون جزيرة أنت زي كون نروح كل ساعات من تايم قوانا اليوم سبات تحيسهم دلنا يوم قبل تحيسهم مول بقبري ساعتي كي حلفكو أبيربورت مسيح كل نجاراتي آتين كل وقتين كان فاريد كتب جس نسبة ليرنا حبت ساعات سلسته كوينو ساعات سلسته قرب تناوي حلو يلوم قال شيء تارات تخون كمان ناويهم أما جرشة ليون أو نفاريد كبهال نبيني أدريفهم كن فتشة كايناينو أي تفتشونين زي لايبي أنا كونفنشن حقنا يعلم نخ حقي أي فكرة كلهم أنا دبلوماتي ناي أوريون ناي سي ناي إثيوبيا إلى اليوم إحنا كمان أمباسادر نري كان تسعات كحالف له كنفردو من جب كوتسدو أبزي ورتخم على هو نعشتو كلنا لما الحنتيجنا ما نري علينا بالتلفزيون ستار تريك تبعه كابتن كيرك كان دكتور سبوك تبعه نيروم اليوم أبغى حنت نقدر تجيب بلومو شرر الرابيلان أبغى مارس جوبيتر توصلنا بقوم عينت كنفر كم ستار تريك دو إلى يوم زي قدس من هذا زي تفتش وين كان إحنا كنا أسرع كم كنا تقبل كان نايتي diplomatic immunity and privilege سبحان ناي دبلوماسياوي مثلاً ربحات الحلفات الزمان السوي بالكان حلفوا إلى وأنا مو حلفكم نفاريتكم كل ذات عتيدكم كنا هاي حاتتكم اليوم بحيلي فتشون أب نفسي تفتشوا فتينهم فتسمكم زيها كتفتشوا أي تخرجون تباهيلو نتيجة حديقهم دوكومنت هاتي وسيدهم نفاريت من ساعات تناويها زغلوا تحسهم أب نفاريت ليبة كابو أب جدة بس أب جدة بس أحكمنا كله بالجاتات مهنيات أب نفاريت كتعطو الصحات أتولو نتي بالجات خدادو من بيني زعتوا يزو مثل كبالجات تكيت بمولون لون بالجات يوزبل أب جدة بس إحنا أمباسادر إيرترا بسعودي سليمانن كونسلاوي حلافي أب جدًا شنيتين تقبلوا منه بحبار كنا شانتاتنا مستلنا نتورقت خدنا شانت آخر أتخما ورد لا عينت كويلو ولا حنت زياتهم سلالات مخانو بتاعنا فاريد ما تعرفوا كي بحال سبزيحو كل تمي تسبتحز 3 سبينا خيدنا يا ስለዚህ سأنت شيء كم من لا مساعدة ስለዚህ ማኔጀሩን ሀብትና ይሳወድ ዘሎ በዲሞ ዋከመ ይገሩ ተርፍ ምን መካና ያተለተ ተተርፍ አይጥልም እዚህ የለ ነገር ተወዋለው ስለዚህ ስጋዕ ነው ሞት ፈንተታ ስለዚህ እንታይ ፎስ ደለ ሀብት ላይ መጣሐስ ሕግታት ታና ነገር ኩዳ ስለዚህ በዚያም ትሕዛሞ ስለዚህ ሕጂን ሀብት ሀራ ከደግማዴ ወላ أنت دقم كايون هذا انتهي دولت الله عليه أوكي انتهي دولت الله كم زست عسكري وتي متحسن حقتات أقدموا نزل مسكورنا إلى تراوينا له بزي حقي متحسن له زينات كارلو مجاكون بزح استرى على بزي شمون تورحي بزح نقرات له إذا كله تدماميرو كم انتهي زبقس انت عينت منتاليتي نزي فتصاميتات نزي قدايات ببقوانو متحاس زي ما قداس بتي حقتات ناي عالم ناي أقرأ وحقتات كم من تاي زنك زرلون تاي ما بقسيو انت حريلنا بغطت عن الصحة أبوس لازنا بركا مساعدهم زرا خبص لازنا بركا
عمقات ولا فلتات ونسرد لك عمستم نزي من قصة زكايب زلو زوان زي انتهي نحن تقالوا نخيل صدقت حتى هذه أنا بحكي بتعمل ساقن عزيو عشقاري هو قليلوني عشقاري ناي بحكي ازيوم سبات نورمال حفشاوي نورمال አካሄዳ ናይ ወዲ ሰብ አለ ናይ ወዲ ሰብ ጥራይ ዘይኮነ ናይ መንግስታቱን አካሄዳ አለ ብኡኡ ክትንትን ዝቀለለ አጋባባትን ክስታያትን ሂበካ ግን እዚኦም ፈጽሞ በቲ ሕጊ ኖርማል ዘይከይድ በእንግሊዝኛ they have defied every logic ይብሉ ዝኾነ ስነሞገሲ ዳርጋ ስተጣሒሱ እዩ ትብል in fact كما يوم انت لك انا حجي عزي تنقو كاين حلفه شعات ورحي استمحركو وانتلو ازيوم سبات كما يوم كمزدو مغبارهم كون كمزو بحال ازيوم فصيمو ماذنهم مون كتفلطو زي تخيل زيكون ماذن يبلو من زبل اذا ما بقللو انا كمصو خيل بچبتي نعي معناتهم او واسع ስለዚህ ነበርኩ ፈጽሙ ናብ ይخدون እንታይ حسبون ኢልካ ከም ኖርማል ተወስዶም አይኮነን በሕጽር ዝበላ ብዙሕ መዘርዘርኩ ሓጽርቲ ጭጥታት ክበካ ኸለ ንኣብነት እዚኦም ሰባት ክዛረቡ ቆሎ ነዚ ግርጭት ሃንሳ ዶ ብብሉ እታ ለዶ ትብሎ ሃንሳ መንግስት ኤርትራ ክወድቃሎ ኣብ ኤርትራ ዴሞክራሲ የለን انت ايون زيوم سبات انت ايون زاربو تبي ثانيهم ذي ناي ارترا نقول غربيت تتنكف يبلو انت زيوم سبات ما زنو وي اب حديو رغزو اب حديو خصصونا اب حديو انا زجي كله زرخبو دابزوم دبلوماسيات كراهو كلهم كم زيلو منا እሞ እንታይ ሞ ወይ ኣብ ሓደ ኣብ ሲሎም እዚኡ ዘባእሰና ይበልኩም ምክንያቱም ናይውን ክንምህሰሎም ይሽግራሉ ግን ብሕጥር ዝበለ ክመህሰልኩም እንደዚህ እንዳበልኩት ዝገልጸሉ ቀሊሉ ዝበልኩ ኻውናቶም ዝማእሰኖም ዝሳሓቱ ክትመልሶን ክስታይ ክትብሎ ቀሊሉ ዝበልኩ ኣዝዩ ኣብ ሓሶትን ኣብ እንታይ ገደሰንን እንታይ ከይመጻንን ዝብል ኣተሓሳስባ ዝተደራረበ እዩ نازل ناي قطبا توسد ناي سودان توسد بحثر دبلا تገልጾ እዚኦም ንጎረባበት ናይ ሱዳን አነ ከነገርኩም አለ አምባሳደር ነኝ ያነ ኢትዮጵያ ሰሙናዊ ርክብ ምስ ሚኒስተር ስዩም መስናለው አወጻይ ጉዳያት ዝምልከት ካብ አፍሪካ ካብ ጫፍ ስጋዕ ጫፍ በሐባሪና ንሕንጽጽ ኮፍና እዚ ከውናሎ እዚ ከገብራለው እዚ ከንገብራለና ኣብ አፍሪካ ከምዚ ከንገብራለና ስለዚህ يحفر ዝብለካ እዚኦም ሲማዕዘን ይብሎም ዘብለሚ ትማል መሳይ ቀለም አይነቀጸን በዛዕባ ሱዳን ይኹን በዛዕባ ደቡብ አፍሪካ ይኹን በዛዕባ ዓለም ይኹን በዛዕባ ዞባዊ ሓድነት ይኹን በዛዕባ ኢጋድ ይኹን በሓንሳ ዳርጋስ በሓንሳ ጽሒፍናይና ተራዳዲና ዝኾነ ነገር መግለጽ ነው ትማል በዛዕባ ሱዳን ኣብ ሊብያ ዝነበረ አኼባ ሱዳን ንኽልተና ጸሪፋትና ክልተና من دحر من كم زملس يبن تسمعنا أتينا زيهم سمعت من دحر من ملس هلا خوابان حجي غير مكاز ولا كاز يوم حنقوله أنكم زعينا شبتتاس نعنا خصو فلتو إحنا السودان كلتها وقريتش تكون ما يفلت فلتو كون ما يفلت زوبايو السودان مسمن زي تبع سبتنا مسمن سداع دبوب أفريقيا ترابيكو مسحف له فلتو ويانا فلتو نحنا نفلت مسحف له كاب دبوب أفريقيا سجع سمين أفريقيا قدامي ليبريشن زبلو حراك وسي كابو ناب غريخن طليانن قدم عرب نيروم قدم اسلام نيروم نجيهم كقيروم يلو زسرح سبزي سجع امريكا خيد دحري ስለዚህ بحصر زبلس ابز عينت هاشويه زاتون ابز حلولو زاتو سباتهم بچبط خطريو خلخا ناي جيبوتيون تنكفو بجيبوتي زكونه غزي تبعنا يفلط انا نيري حلاف زوب افريقيا نيري أنا أتحقق وصلوا بهذا أنا نأتي كراسة حقي حزب خفلطلو وحسوتنا ويانتات زخيت كتفشلون قلالي أبتنا جيبوتي ناي 96
أنا شعو منستير نيرو ودي سلامون كينا دبدابة كبريزيدنت إساياس حيزنا أنتاي كنا التحابر كنسرح زبلي تدبدابة خنقرب كنا التحابر كنسرح كل جو حجرات أبو نقدم قلنا كل وقت أبو بس إحنا تمالين يقول إرترا تكوسات النابدو بنا زبل ترعنا أبو سنة أنا عندها توقسنا انتاي مولو مو هيتكوسن نا برئيسة متابعان ماليشو سلمون بطرس سلمون مالسيو رئيسة مخناتهم إذا تكوس يبلنا القلمنا لحريقو ناي بحق أفهمت هامما أيضا كساقست وثق نقول كلنا زمساقهم سي مريت قبعنا بجيبوتي كان ريقكم دو تدبدب لازمت أنا أصلا حبر تون غازتين أما جرشا شعان أو نوزا قداين طريقنا زينا جيغانا حدا مينستير شو غير قرب صقم نيرونا مس يمن قرب صقم نيرونا مس السودان بالله يوم نحدا مينستير كما تدارك زبلوا فرنساي ونقول له وحلو ما تصاريهم ولا حنت نجر حماما يتتكوسه قال يتتكوسه ስለዚህ نزيد ما فلتهم مسبع على سيوم نزارو مسبع على ملف نزاربلو فلتو حجي مسيوم إيرتران غربيتان جيبوتيون كون إذن بروبا حزب خان مثلان كتبلو تقول ስለዚህ አብዛ አይነት ፉሹል አይነት ብጭብ እንድሕር ኸይድካዮ ብዙሕ መዘርዘርና ኣብ ናይ ቁጠባውን ዝዛረቡ ሓንሳ ቀኒኦምና እንታ ኻትቐንዕ ኣነ በተና ኢትዮጵያ ነይረ ተጽንዕኒ ኸዓ ናይ ኤቢሲዲ ናይ ቁጠባ ዝፈልጥ ምሁር ክትከውን ይብልካ ናይ ቁጠባ ኤቢሲዲ ዝፈልጥ ሰብ ይርኤና ኤርትራና ኢትዮጵያን ክልተና ንሕና 168 ኢና ብዓለም እሶም 170 ንሕና ንሓይሽ በቲ ግን ካብ ዓለም ዕብየትና በቲ ምዕባለ ሁማን ዴቨሎፕመንት ሪፖርት ይባሃል በዚ ንሕና ንሓይሽ ግን ዘኹርዓካ ኣይኮነ ነዚ ክትካትዓሉ ግን ከምኡ ክብሉ እንታይ ሟፍሪና ኢና ንሕና ተወዳደርቲ ንኸውን እምበር ዶዚኦም ሰባት ቁርባን ሂቦም እዮም ትብል ትጠራጠር እሞ ናይ ኤዥያን ታይገርስ ዝበሃሉሎም ነዚኦም ኤዥያን ታይገርስ እንድሕሪኦም ኩሎም እዚኦም ሓደ ነገር እኮ የፍርዮም እቲ ናይ ዕዳጋ ናይ ዓለም እኮ ሕጂ ሎሚ ሓንቲ ኩሸታ ኮይና ዘላ እዚኦም ሲ ከምዚ ዓይነታት ኣምፂኦም ከምዚ ክሸጡ ነቲ ህዝቦም ከታልሉን ከደናግሩን ይፍትሉ ስለዚ ብሕፅር ዝበለሲ ኣነስ ማእዘኖም ፈፂሙ ከም ኖርማል ትትንትኖ እንታይ ማለት ነው ንምንታይ ዝበሃል ነገር ፈፂሙ ምክንያቱም ኣብ ሓሶትን ኣብ ዘይትውንነትን ዝተመስረተ ክስተያቱ ስለዚህ ብዙሕ መዘርዘርኩ ኣነ ፈፂሙ እንዴ ክርዳ እኽሊ ኤርትራ ኢትዮጵያ ስለ ጠጠው ሰበለት ክትጠብያ እዋ እምበር ዶዚኦም ሰባት ኣብ ዓለም ነብሩ ሎሚ ቴሌፎን ተልዕል ቴክኖሎጂ ኣሎ CIF بحال تأززه مركب دومي أبزقون عاد تسينكا إثيوبيا ترى أنت تخون أخلت سيد سرنايت سيد فنت سيد إثيوبيا ترى أنت تخون حقهم تليفون بكنزم كاي خاطر جذب ترى تبكى تليفون على إلكا ثلاثة مركب بز ساعات بز معلت تقربوا لي لون تيلكا كوفلات يوم سبعة جو عالم القوام سلبي أنا سي من الباشي بده مزرزر كوب زي بالنانبر بحث زبالة ህዝቦም ንምትላል ዘቃ ዲሞክራሲውን ዘዛረቡ ዚኦም ሰባት ዲሞክራሲ ትርጉም ኣለዋ በጥፍ ተመጣጣ ትርጉም ኣለዋ ግን ያኔ ዲሞክራሲያዊ ክትምና ነገረካ መጀመሪያ ወያኔ ይትረፍ ህዝብ ኢትዮጵያ ሓደ ጉጅለ ይባላል ኮፊቱ ዘሎ እዚ ጉጅለ ብግብር ስለረካ አለትና ያቶም ዲሞክራሲያዊ ባህሪውን አንፈቱን ከምዘይብሎም በግብር ክልላት መስሪተው አለው አብዛኛው ክልላት በተንክልላት በትዝ በሞገለው መናፈል ማዳት መሰለን ክልል ይዙ ግን እንደህሪ ሪኻዮ በግብሪ አብ ትግራይ ክልል ናይ ዝኮነ ክልል ተወላዲ አብ ዝኮነ ጠቂ የለም ስለብረ አብ ዝኮነ ጸሐፊን ገለመለ ጀሚርካ የለም እሶምም ሂዞማ أبقى كل دقن النحر خيرك دد حري أنت بوليتيكا كادر تباهي ويانا يزوي لغة نبرك أنا إن فاكت تقرأ يعيب المخنيات معي وكل الحزب تقرأ ويانا يزوي له بفلاتي
ويانا لا ويانا كادر يو أبزقنا سومالي كنا بنتقلك سوماليا قرب مهار قون رجالي ومواي زاربن أقوله أب سيمينار السوم كم تفريو كده بنشنقول السوتريو ويانا أب كله investment كده أب investment كا أب تقرأ أنا خير invest كجبري زبلنا كله بيهرنا إثيوبيا أبدا يلا بيشنت السوم كنا أب كله بورد سبحالله هذا الفابريكات بورد نابنتنا إثيوبيان إيرلاينز بورد وانا لك من برمن مستقر سيء أبرها من قصة بس الآن خوينو نحن من تاي دحار مليش دما نا وقاعدين بنك نحنت نعتاد محلافه خو كم دللايو بمن تاي درا إثيوبيا مغوري بالله ويس انتاي سوم تراي ثلاث أربعة كامبانيز بورد لك منبر يحزو سيوم ناي بورد لك منبر ناي ثلاثة صادقا ناي ثلاثة بورد لك منبر ناي متحرا شوغر فابريكا سو እዚኦም ሰው ወይዲፍ ክንኻልጁ እንታይ ይብን ኣብዚ ቆነት ቦታ ኤምባሲታት ወላ ወፃኢ ኣዲሽ ወፃኢ ኣነ ሕጂ እቲ ሓቂ ጥራይ ኮፍ ዘብሎ ዘለኹ ኣብቲ ትንታነ ከኣተ ሰብ ናቱ ፍርድታት ክህሉ ኣብዚ ቆነ ኤምባሲ ከይድካ ወይ ኣምባሳደር ወያነ እዩ ወይ ኣምባሳደር ንሽሙ ካብ ካልእ ኮይኑ ትሕቲኡ ዘሎ ወያነ እዩ እሱ እዩ ድማ ዘካይዳ ነታ ኤምባሲ ስለዚ እዚኦም ሰባት እዚኦም ሲ ኣብ ኢትዮጵያ ዘሎ ኩነታት ክትንትኑ ማእዘኖም ኩሉ ክትሪኦ ከለኻ ናይ ዴሞክራሲ ዘይኮነ ኣንፈቱን ይብሎም ወላ በቲ ሓፈሻዊ ብገፊሕ ንብሰዶ ኣይውክሉን ይደለኹ ህዝቢ ትግራይ ክንደይ ኣይውክልዎን እዮም ግን ወላ ብቁፅሪ እንድሕር ከይታ 4 ሚልዮን እንተበፅሐ ካልእ ኦሮሞ ስጋዕ 20 ሚልዮን ኣምሓራ ስጋዕ 18 ሚልዮን ብሓፈሹ ስጋዕ 60 ሚልዮን ናይ ህዝቢ ኢትዮጵያ እዚኦም 4 ሚልዮን كجزء الجزء ህዝብ ትግራይ ኣይኮነን ዝገዝእ ወያነ ሓደ ጉጅለ እዩ ዝገዝእ ወላ በቲ ንክትዕ እንድሕር ወስዳ 4 ሚልዮን ንክንደይ ይገዛሉ ን50 4 ሚልዮን ካልእ ይገዛሉ እዚሁ ዴሞክራሲ በቲ ዝዋራ ዘይብሉ በቲ ክስታይ ዓለም ሕግ ነኽብር ዝብሉ ኩሉ ሕግታት ኣበይ ተጣሒሱ እንተይልካ ኣበይ ይጣሓሳሉ እንተይልካ ኣብ ወያነ ስለዚ እዚ ጉጅለ እዚ ዝብሎ ናይ ብሓቂ እንታይ ሞ ولا حنت مغلص انا ኣብ ካልእ ትንታነ ከኣተኻስ እዘን ሓቅታት ጥራይ እንታይነቶም ይብርልህ ባህል ሓራይ ኣብቲ ውሽጢ ኢትዮጵያ ኣብቶም ወፃኢ ካብቲ ስርዓት ናይ ወያኔ ንኣብነት ከምዚ ዓመቶ ዝተዋፅካዮ እቲ መጀመርታ እቲ ተሳሓብ ዘሎ ጉዳይ ባድመ እዩ ጉዳይ ዶብ ይበሃል ነይሩ ብድሕሪኡ ካልእ ጉዳይ ተላዒሉ እዚ መወዳእታ ተጋሂዱ ዘሎ ድማ ዳርጋ ንኤርትራ ካልኣይ ግዜ ኣብ ትሕቲ ምቁፅፃርካ ምእታዊ ዝመስል እዚ ሓደ ዓይነት ንኣብነት ኣብ ኤርትራ ሕጂ ካብ መጀመርታ ስጋብ ሎሚ እቲ ዘባእ ዘሎ ኣብ መንጎ ክልተ ሃገራት ናይ ዶብ ጉዳይ ዝብል ታሽሙ ዘሎ ኣቀራርባ ግን ኣብቲ ናይ ኢትዮጵያ ክትሪኦ ከለካ ግን ዝተሓዋሰ ዝኾነ እቲ ውሽጢ ዘሎ ምሁር እቲ ኢንተሌክቹዋል ነዚ ብኸመይ ይርዮ حبت وقعه زي كونس بخمي زارب الله بتناتهم تلفزيون قديشنا قالتي كنت عايز اكبر وصاي خابوسي تنتنو يفلت ايو مهور بزح الله انتايبل ያው ጽቦት حتى نحن بقنعنا هاي بحق بقنعنا መንግስት ኤርትራ ከመጀመሪያው እንደሚራ ነገር ጾዝ ነበርና ዝናይ ዶብ ግጭት እዩ በዝብል በዝ ድማ ቀሊድን ክፍታህ ዝኽእልን من نتي وألاف انتحيزو منون عميسو نزبل كم مجمريا كاب قدام انت ما قلت جميل من يستيرتا نسعر مرماري تقوم إذا مرماري تبها لا يفتواني يعني أي فتواني زي فتوان مقنعات ما كله حاسوت عب حاسوت تمسرته فحتى زبالة نابتي سمعت نهاية حزبي حاسودات رايهم اسني قومو كمز زبالكايو نحنا عيدوب لنا نحريو تحك እንዳወጣን እንታይ ክብሩ ጀሚሮም ነዚ መንግስቲ አይን عرفنينا ነዚ መንግስቲ حلف حليفهم بعموي ملس افريكا امباسادرات صوريو ادمه غيرو بزارب تحفر اب صفرخا خطاتو تدلت بفلاي ثلاثه نጥብታት አቡ ዘقربن حانتي نمنتاي تسوقو بنزوم إرتراويان كمزي مستباحلة
ንስኹም ነዚ ዞባዚ ኣይትፈልጥዎን ኢኹም ነዚ ዞባዚ ፈፂምኩም ኣይትፈልጥዎን ፍልይ ዝበለ እዩ ካብ ካልእ ሓርነታዊ ምንቅስቃስ ፍልይ ዝበለ እዩ ብዋህዮታትን ብክላንደስታይን እዩ ዝስራሕ ኣብዚ ዞባዚ ኣብ ካልእ ይኸውን ኢሉ ሓሶት ፃዕዳ ሓሶት እዩ ኣብ ዝኾነ ቪየትናም ኪድ ኣሜሪካ ኪድ ኣየርላንድ ኪድ ዝኾነ ምንቅስቃስ ብዋህዮ ይሰርሕ ከምዚ ናይ ዞባዚ ፀርፊ እዩ ናይ ኣንጎላ ኣምባሳደራት ኣለዉ ናይ ሞዛምቢክ እዚ ኩሉ ሓርነታዊ ዝተንቀሳቐሰት ንዜጋታቱስ ኣብ ውሽጢ ከይወደበ እንቀሳቐስ ነይሩ እሱ ጥራይ ናይዚ ዞባዚ እዚ ፀርፊ እዩ ካልእ እውን ኣምፂኡ ነዚ ዝበልካዮ እቲ ዕላምኦም ካልእ ምዃኑ ናይ ብሓቂ ዘሕፍር እውን ኣግሂድዎ ንሕና ኣብዚ ዓዲምናኩም ዘለና ንዓና ክትዋግኡልና ዘይኮነስ ክትርድኡና ዳርጋስ ክንዋጋእ ኢና ኢሉ ነጊርዎ ክንዋጋእ ኢና ኢሉ ነጊርዎ ማለት እዩ ስለዚ ከምዚ ዓይነት ዘረባታት እዩ ኣብ መጨረሻውን እንታይ ኢልዎም እዚኦም ሱቅ ተባሂሎም የመን ሱዳን ጅቡቲ ሱቅ ንሕና ግን ከምዚ ዓብ ዓዊ ሸጥ ዘብለካ ከምኡ ዓይነት ዘረባ እዩ ስለዚ እቲ ዕላማ እብን ኣውፂዎ ከይተፈለጦ ናይቲ ውሽጢ ንሕና ኢና ዶብ ንብል ዝነበርና እምበር ፈፂሙ እዚኦም ዕላምኦም ወላ መጨረሻ ዘሕፍረካ ኣብ መጀመርያ መዓልቲ ኣብ ኢትዮጵያ ቴሌቪዥን ውድባት ናይ ተቃወምቲ ውድባት ናይ ኤርትራ ኢሉ እዚኦም ተወዲቦም መንግስቲ ክቅየር ተሰማሚዖም እዚኦም ተባሂሉ ተገሊጹ ስለዚ ኩሉ ኣጀንዳኦም ኩሉ ኣጀንዳ ነዚ መንግስትን ነዚ ሃገር ምውራርን ሕሉፍ ሓሊፎም ብጋህዲ እውን ኣብቲ ታሕቲ ዝስማዕ ከምኡ ዓይነት እዩ ብጋህዲ ንኤርትራ ከነንበርክኻ ክንሕዛ ሒዝና ንዓና ዝመስል መንግስቲ ንዓና ዝድግፍ ናትና ኩርኩር ዝኾነ መንግስቲ ከነቐምጥ ኣለና ስለዚ ኣብቲ ምሁራት ምስ መጻኻ ክልተ ሰለስተ ዓይነት እዩ ዘሎ ክትበሃል ከኣል ሓደ እቲ ናይ ወያነ ካድረ እዩ ኣነሲ ከም ምሁሩን ክቆጥሮ ሰም ሓደ ግዜ የሸግረኒ ካድረ ዝብሉን ብፍላጥ እዩ ምክንያቱም የሕዝነካ የሕፍረካ እቲ ዝበሃል እዚ ቀኒኦምና ዝብል እሱ ኣብ ቴሌቪዥን ወፂኡ ቀኒኦም እንታይ ኢኻ ዘቐንዓልካ እንታይ እዩ እቲ ዘቕንዕ ነገራት እንታይ እዩ ኢልካ ተሓትት ብዕዳ ዝተፀፍከት ዓዲ እያ ብዕዳ ዘለዎ ሰብ ትቐንዓሉ 40 ካብ 100 ናይ ኢትዮጵያ ባጀት ዓመታዊ ባጀት ብሓገዝን ብለቕሓን ዝመጽእ ብሓገዝ 40 ካብ 100 ብዕዳ ድማ ስጋ ኣፍንጫ ክንደይ ኣሎ መዳ ብቢልዮናት ዝቁፀር እዩ ናይ ራሽያ ጥራይ ስጋ ተነኪዩ ናብ 4 ቢልዮን ወሪዱሎ ዝበሃል ገና ግን ይካትዑ ኣለዉ ምስ ራሽያ እዚ ዘለዎ ዓዲስ እንታይ ኢኻ ሞ ትቐንዓላ ዓሶታት ንህዝቢ ዘርግፉ ዓዲ እንታይ ኢኻ ትቐንዓላ ጥሜትን ዕርቃንን ስራሕ ምስኣንን እንታይ ኢኻ ትቐንዓላ ስለዚ ብከምዚ ዓይነት ዝትንትኑ ኣለዉ ናቶም ሰሚዖም ክነብሩ ዝደልዩ ሓደ ምሁራት ነዚ ዘቃልሑ ኣለዉ ካልእ ምሁር ደሞ ኣለዉ ሓደ ጉጅለ እዚ ድማ ንኤርትራ ናጽነታ ፈፂሙ ኣይተቐበሎም ካብ ቀደም ጀሚሩ ንወያነ ፈሪሁ ጥራይ ኣስቂጡ ነይሩ ዝምድና ጽቡቕ ኣለዎ እዚኦም ክልቲኦም ካብ ዝብል እዚኣ ፈሪሁ ኣስቂጡ ሕጂ ወያነ ምስ ተፈነወትሉ እሱ እውን ተፈንዩ ማለት እዩ ኤርትራ ክትምለስ ኣለዋ ዶብና ባድመ ይኮነን ባፅዕዩ ዓሰብዩ ገለመለ እንዳበለ ዝዛረብ ስለዚ እዚ ጉጅለ ኣሎ እቲ ሳልሳይ ድማ እዚኦም ክልቲኦም ምስ ተጨፋለቁለይ ተነበለኽ ኢለወፅእ ስልጣን ይሕዝ ዝብል ኣሎ ስለዚ ናይ ብሓቂ ድማ ኣብ ኢትዮጵያ ኩሉ ብፀጥታን ብሴኪሪቲ ተታሒዙ ዘሎ ኩላ ቦታ ፀጥታ ዘይብላ ኣብ ዝኾነ ቦታ ስለዘየሎ እቲ ምሁር ናይ ብሓቂ ይዛረብ ድዩ ስምዒቱ ኢልካ ዝዛረብ ኣሸጋሪ ግን እቲ ሓፈሻዊ ዘሎስ ዳርጋ እዚ ናይ ኣብ ዝኾነ እዋን ክፍጀር ዝኽእል ስሙር ግንባር በሎ ኣብ ዝኾነ እዋን ክነጥዕ ኩላ በብናታ ኣጀንዳ በብናታ ሽቃራት ትፅወት ስለዚ ኣቶ ግርማ ኣስመሮም ኣነ ተናቅርብየን ዝነበርኩ ሕቶታት ወዲ ኣለኹም ናልባሽ ዘይጠቀስኩ እሞ ክትዛረበሉ ደሊ ነግበር እንድሕር ኣሎ ንዓኻ ገጥኦ ማለት እዩ ኣነ ክብሎ ዝደሊ ኣብ መጨረሻ ዝሃብካኒ ዕድል የመስግን ህዝቢ ኤርትራ ናይ ዝኾነ ሰብ ናይ ዝኾነ
مسل يجفف تايزقونا مريتنا አይደለም አይንዘልም ኢትዮጵያ ይልና ወይም ዲፕሎማሲ ይልና ብሎ አይቆነን نحناس إذا كله 30 عام تقالسناس نمثلنا إذا كنا سب مثل كتنكف دما كان مجمع على حناينا مسؤول مسلف أبزو كنا مدرا بيرفوز تجاد علينا حزب أو جنبار زنبر إحنا كوزا يسمعنا ين حرنا ثاو من قصقاس يلا سلمن تاي كلتا أنت تعتز بحال كلهم يم كلتا يمنات سلمن تاي كلتا فيتنام سلمن تاي كلتا كوريا اندابنا نا حرنت من قصقاس كمتوم حرنتاوي زقالسو نا زيمبابوي ولو نا موزامبيك ولو نفلطو اذن من تاي نفتحي زقالسب اغونو سلازقال مزيومن بقدمون كنحجز كلنا نربحا كستاي هنا يكونن مس ويانا مس زقونه ኢትዮጵያ ውድ بمتكل عمينا بمتكل نسرحلو سلاز نبرنا نقرع اين حفر المخنيات وايطلمنا هاي كنت ألمنا هذا ما تكلم ولا هنا سلازي حزب إرترا سلازي تألمه السو زي كونه سلازي تألمه بحاجة وجله هاي ويانا تألمه سلازي كونه كقرع له إذا قرعته دم بترى حتى تقتل مبرايت سبرنيا لحد كيف توجع سلازي نحنا نخالقات مسلات نتقالس نخالقات مسلات نحجز ناتنا مسل لما كنت نكف كله فتيم نقاين بيه ስለዚህ ዝኾነ ኤርትራዊ በዚህ ዘርአዩዋነ ናይ በሐቀ ተሐቢነ በከመጋጣሚ ኣብ ኢትዮጵያ ዝኾነ ዕድል ኣይነበረን ዝኾነ ኤርትራዊ ክሪኦ መሰለኝ 4-5 ጊዜ ጠሪኤ መሰለኝ ነይሩ ኣይራኣኹን ኤርትራዊ ክርክባይ ይትረፍ ኤርትራዊ ኢትዮጵያዊ ፈልጦ ሰላም ክብል ኣይክእልን ወስድዎ ዮም ናይ ጸጥታ ኣብላት ተኣሲሮም ዝነበሩ ክርኢ 5-6 ንቀይሕ መስቀል ጠሪኤ ኢትዮጵያ መንግስቲ ጠሪኤ መሰለኝ ይልኩን ከም ሓደ ኣምባሳደር ናይ ሓደ ዓዲ ነቲ ዜጋታቱ كمستعد منو كرينه حد لا يرخبون جن كما قات عم بجدة خوص شعب معلت زوج كل معلتي بجدة مس عبد الله جابر سيمينار في أبو تلخيم كل شعب زخونة ترتارينا برنا نعوز بيرترا نفتحن نمثلون كم ذك على سكن دزي أتخون كم تسافر حتى بالليل عندنا الرجاجي صلي تلاقي كونس تحبينه أبتي ስለዚህ ህዝብ ኤርትራ ናይ ዝኾነ መሰል ስለ ዘይተንከፈ ናይ ዝኾነ መሰል ናይ ህዝብ ሰትሩ ስለ ዝቃለስ መትከሉ ስለ ዝኾነ እዚኦም ንዕኡ ክጎብጡን መሰላቱ ክጭፍልቁን ዝመፁ ብዝኾነ መገዲ ክብድሆም ምዃኑን ፈፂሞም ክዕወተሉ ከም ዘይክእሉን ታሪክ ኣረጋጊፅዎ ቅድሚ ሕጂ ድሕሪ ሕጂ ይትረፍ ሓደ ጉጅለ ሱቅ ኢሉ ብሓሶት ንህዝቢ ኢትዮጵያ ኣነ እኮ ኣብ ኢትዮጵያ ኣምባሳደር ነይረ እንታይ ይብሉ ነይሮም ብዛዕባ ዛ ባንዴራ ናይ ኢትዮጵያ ደፈልጥ ቅድሚ ዓመት ኣይፈልጥዋ ኣነ ነታ ባንዴራ ክብርሎም ንልዕሊኦም ኣነ ነታ ናይ ኢትዮጵያ ባንዴራ ምክንያቱም እንተው ሓደ ሳነስ ተኸዲነያ ክተፃዊተሎም ንኢትዮጵያ ኩዕሶ ተኸዲነያ እዚኦም ትማሊ መፂኦም ከም ዝኽብሉ ስለዚ ንኢትዮጵያ ዝብልዎ ኩሉ እዚ ኩሉ እኮ ናበይ በፂሖም ኣለዎ መስለኩም እዚኦም ናብ ሚኒሊክ ተመሊሶም ዮሃንስ ሚኒሊክ እንዳበልካ ክትፍክር ምስራኻ መንግስቱ ዘዘክረክ መንግስቱ ምስቲ ኩሉ ኣጽዋሩ ዘይሰዓረና እዚኦም ጉጅለታት ዝተፈናጨለ ሓይሊ ሒዞም ክስዕሩና ስለ ህዝቢ ኤርትራ ይሕበነ ንፍትሒ ስለ ዝቃለስ ድማ ተዓዋቲ ምዃኑ ንዝኾነ ሰብ ብሩክ ክኸውን ኣለዎ ሓራይ ኣቶ ኣምባሳደር ግርማ ኣስመሮም ነዚ ሓበሬታ ዝሃብካና ብሽመይን ብሽም ተዓዘብትን ከመስግነካ ይፈቱ ክቡራት ተዓዘብቲ ናይ ሎም ምሽት ቃለ መጠይቅ ኣብዚ ወዲእና ኣለና ተስፋ ገብር ድማ ፅቡቅ ተሰሚዑ ኸውን ቀንዴልና ልዋ ምሽት